سنگت، اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، ترکیب تاں خیر نال مکا گھدی سے۔ ہݨ ڄلدے پیوں مکینے تے، جیڑھا بور چلدے تے پاݨی کڈھیندے، کھجیاں کوں پاݨی ݙیندے، اڄ تہاکوں او ݙکھیسوں۔ تے ماشاءاللہ اے اپݨے سارے جوان ڄلدے پن خیر نال، سرفراز خان، وسیم خان۔ ݙیہاڑی لا گھدے، وت سویلے انشاءاللہ خیر نال۔ ہاں۔ ٻیا ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے، فٹ ہو؟ ایݙو ہے۔ کمنٹس لازم کیتے کرو دا۔ اے جوان ایݙو ہے۔ کم سارا کیویں تھیندا پئے، کمنٹس لازم کیتے کرو۔ سارے جوان پچھوں آندے پن۔ خیر نال ڄلدے پیوں مکینے، تہاکوں مکینے پاݨی جیویں کڈھیندا پئے او ݙکھیندوں، جیویں پاݨی اڳی کھجی تے ویندا پئے او ݙکھیسوں، سارا طریقہ کار ݙکھیسوں۔ ساݙی ویڈیو دے نال نال رہ ونڄاوے تساں، ویڈیو تے پرے نہ تھیواوے، جیویں ویڈیو کوں ݙیہدے رہویسو تہاکوں مزہ آسی۔ باقی ساݙی حالت تو ݙیکھݨ دی کائنی جیڑھی تساں ݙیہدے پیو۔ اچھا، ہاں، او جوان دا پئے لائک تے فالو کراوے، سبسکرائب کراوے لازمی۔ کیویں ندیم خان؟ ہر ویڈیو تساݙے کنے ودن پڄدی رہ ویسی۔ ساری جماعت اپݨی ڄلدی پئی ہے۔ ڄلدے پن بقالے تے کھیر پیوݨ واسطے۔ اے کھیر واسطے ڄلدے پن سارے جوان۔ ہاں، خیر ہوئی۔ ݙٹھی نہ وت۔ اے سعودی دے افطار بݨوائے سئیں کنے۔ اے انار تھئے کھڑن ماشاءاللہ وݙے وݙے۔ اے انار ہن، اے افطار بݨوائے۔ ٻہوں چنڳا تے خوبصورت افطار بݨیا پئے اتھاں، یعنی کہ آندن اپݨی رہائش رکھیندن۔ آیا ڳیا مہمان اپݨی فیملی گھن آندن۔ ٻہوں پروٹوکول ہے ماشاءاللہ۔ اے افطار ہے، اتھاں ٹوٹیاں شوٹیاں لڳا پئے، انہاں کوں پاݨی ݙیندے رہ ویندن۔ نظام تاں ٻہوں ماشاءاللہ چنڳا ہے، باقی اللہ پاک خیر کرے۔ ہک قسم دا جیویں دیرہ نما نہیں ہوندا، اے دیرہ ہی نے ساݙے سعودی دا۔ پاݨی والا خزان ہے، ایندے وچ پاݨی جمع کیتی کھڑن۔ اے پاݨی والا انہیں دے کم دے ترکا شرکا مارݨا پوندے۔ اے افطار ہے انہیں دا۔ اے لیڈیز واسطے، او مرد واسطے۔ اُنہالا ہووے، بھاویں سیالا ہووے، اتھیں آئے رہندن۔ ایݙو ساݙیاں کھجاں تھی ڳیاں۔ ماشاءاللہ، ٻہوں اتھاں ماحول ہے۔ ایݙو والا بر تھی ویندے سارا۔ اے ساریاں کھجاں تھی ڳیاں۔ اے ہݨ پودے گھنن تے رادھے نے۔ اڳے پہلے کائنا ہن، کھݙے لڳے پئے ہن۔ تے ہن کائنا، ایݙو انگور رادھے پئے نے، اے انگور ہن۔ مطلب مکینے تے جتھاں ڄلدا پئے، جتھاں کنے پاݨی، جنریٹر پاݨی کڈھیندے، او تہاکوں ݙکھیندوں، اے انگور تھئے پئن۔ ماشاءاللہ، نکڑے نکڑے۔ اے ساری جماعت ڄلدی پئی ہے۔ ٻئے مارکا سارے او ودن جماعت والے۔ خیر نال اتھائیں ڄلدوں، بوتلاں، کھیر شیر پیسن۔ اے کھجاں ساݙیاں۔ اے ساریاں کھجاں، ماشاءاللہ، اے جیڑھیاں کھجاں ہن۔ ماشاءاللہ، وزن کھجیں دا ݙیکھو۔ 25، 25 ٻوہارے، 30، 30 ٻوہارے ہک ہک کھجی دے اتے ہن۔ حالی تاݨی فرت تھیاں کھڑن۔ فرت نہ تھیاں کھڑے ہوندے تاں ولا مزید ٻیا ہووے نا۔ ہݨ اڳی تے ڄلداں، تہاکوں او مکینہ ݙکھیندا، جیڑھا مکینہ چلدا پئے، پاݨی کڈھیندا پئے۔ جیندے نظارہ ماشاءاللہ کھجاں ٻہوں چنڳے ہن تے پھلیاں چنڳیاں پئن حالی تاں۔ باقی اڳی تے اللہ کوں پارت ہن، اللہ پاک رنگ لاوے، تمام مسلمان دے رزق برکت پاوے۔ ساݙے تاں دعائیں ہن ہر مسلمان دے نال۔ باقی اللہ کوں پارت ہن، اللہ دے واروں خیر تاں۔ کوشش کریسو ساݙی ویڈیو کوں لائک، سبسکرائب تے فالو کریسو، کیونکہ ساݙی جیڑھی ہر ویڈیو بݨیسوں اساں تہاݙے کنے پڄدی رہ ویسی۔ جتنا ایکوں سبسکرائب کریسو تے ساݙی ویڈیو جیویں تساں نے پچھے تساں آپ خود ݙیکھسو تے سعودی عرب دے وچ کس طریقے نال یا کیڑھے طریقے نال کم کریندے ودوں اساں۔ ہر بندہ تاں آکھدے بھئی ہاں اساں ویندے پیوں پردیس، ویندے پیوں پردیس ونڄ تے اے کم کرݨے، او کرݨے۔ ساݙی حالت ہݨ ݙیکھ گھنو، اے حالت ہے۔ اے حاجی صاحب نے، ہاں، حاجی صاحب دا اڳی تاں کم جیڑھا ہوندے، او تاں حاجی کوں پتہ ہوندے، جے پاکستان پڄدے بعد پتہ لڳدے بھئی کیا کم ہے۔ باقی اللہ کوں پارت ہن، مکینے کنے آ ڳیوں، مکینہ تہاکوں ݙکھیندا جیڑھا پاݨی کڈھیندا پئے، جیڑھا جنریٹر رکھن وݙے وݙے، او تساں ݙیکھسو آپ، تہاکوں پتہ لڳ ویسی۔ اے مکینے نویں بور رکھے تھا، وݙا وݙا مکینہ ہے۔ اے خیر نال اے ٹینکر ݙوہیں تیل دے بھریا رکھن، بالکل بھریا رکھن، فل تھیا رکھن۔ ݙوجھا اے مکینہ رکھے جیڑھا اڳی تے کھجیں کوں پاݨی ݙیوݨ واسطے۔ اتھوں کنے ڈیزل کڈھیندے وی ہن، پائیندے وی ہن۔ اے جنریٹر رکھے وݙا۔ اے وݙا جنریٹر، اے پہلے چھوٹا ہئی، اے خراب تھی ڳئے، ہݨ اے وݙا رکھے۔ اے وݙا جنریٹر، اے کوئی شافٹ لڳے پئے، شافٹ دے ذریعے پاݨی کڈھیندا پئے۔ وݙا جنریٹر ہے۔ ہاں، بس۔ اے پاݨی ݙیندا پئے، ایہو پاݨی ایہو چھکیندا پئے۔ چلدا ہویا۔ اڳے تے ڄلدا پئے۔ پاݨی ݙیندا پئے اتے پاݨی فل ہے، خزان بݨے کھڑے ݙوہیں۔ اے پاݨی ݙیندا پئے، پاݨی دے خزان بھرے کھڑے ݙوہیں۔ پرلا وی خزان ہے، وہی ہے جتنا ہے پیا، اے وی اتنا ہے۔ ٹھیک ہے نا؟ جتنا پیٹر دا بور ہوندے، اتنا بور ہے ایندا۔ پاݨی یعنی کڈھ تے ݙیندا پئے۔ ݙوجھا بور، اے ساݙا ملک ندیم خان۔ ݙوجھا او ہے جنریٹر، جیڑھا اڳے پاݨی کھجیں کوں ݙیندا پئے، سپلائی کریندا پئے۔ او پاݨی نویں سٹیندا پئے، ایوا پاݨی کڈھ تے کھجیں کوں ݙیندا پئے۔ انہیں دے شافر لڳی پئے، پریشر نال پاݨی ݙیندا پئے اڳی تے۔ اڳی تے جتنا پریشر نال پاݨی ویسی، اتنا کھجیں کوں مضبوط چنڳی طرح پاݨی لڳسی۔ ایندا پریشر دا صحیح ہے جناب، اے کھلا کرے۔ 40 دے پریشر تے ہووی تے پاݨی پریشر نال ویسی۔ ہاں نا؟ اے ساݙا گودا ہے، گودا عبدالرزاق خان۔ اے کیا کہہ سئیں؟ اچھا، شور ہے سارا۔ سارے نہ ہوسی شور ہوں ٹائم۔ ہاں۔ اے ساݙا گودا ہے، ایندے وچ سامان ہے سارا، سپرے شپرے، سارا مٹیریل ایندے وچ ہے۔ ٹوٹل سامان ہے پیا ایندے وچ۔ اے ساݙا سامان والا غرفہ ہے۔ غرفہ سݙیندے کمرے کوں، ٻیا اے ہے کھاد وغیرہ ہر شے، ٹائر شائر ہر ٹوٹل سامان اتھے ہے پیا سپیئر پارٹ دا۔ گیس سلنڈر رکھے، ولا اے سامان ہے۔ اے ݙو، اے ٻیا جنریٹر ہے، اے ختم تھیا رکھے، چلݨ والا کائنی۔ اے کائنی چلدا، سارے خراب تھیا رکھے، پہلے چلدا ہئی۔ او ٹرالی کھڑی ہے، ݙیکھاں۔ اے جیڑھی ٹرالی ہے، پہلے اے دنا ہاوے۔ شاہ زور ہے، شاہ زور کول بھن تے ٹرالی بݨی ہے نا چا۔ اے ٹینکی سپرے والی، او بھی سپرے والی ہے۔ اے چری آ ڳئی۔ اتھاں ہر شے ہے پئی ہے۔ اے شیوالے ایکسکیویٹر جیڑھی خراب تھئی کھڑی ہے۔ ٹھیک ہے نا؟ ٻیا جنریٹر اے ہے جیڑھا۔ آ تینوں سیل کراواں، آ تینوں موج کراواں، آ۔ اے دنا جیڑھی ٹرالی بݨی کھڑی، تہاکوں ݙسیندا پیام، اے ہوں کوں بھن تے ولا پچھوں دی ٹرالی بݨی ہے نے۔ ٻیا ایکسکیویٹر اے ہے جیڑھی چلݨ والی ہے، جیڑھی چلدی ہے ہر ویلے۔ اے او ہے، اے اکثر ایہا کم آمدی رہ ویندی ہے۔ ہݨ جوان اتھاں آئے ٻیٹھے ہن تے دکان والا ہے کائنا۔ اے ماما عقیل کھڑے، ساݙا مدیر وی ہے تے ماما وی صحیح سرے نہیں ہے۔ او آوے تاں پتہ لڳے۔ ایندے اتے انگور ہن ماشاءاللہ۔ انگور کوئی کھاوݨ چاہوے تاں آ ونڄے۔ ماشاءاللہ انگور تھئے کھڑے ٻہوں چنڳے تے سوہݨے تے پیارے۔ انگوریں نال بھرے کھڑن ڳچھے۔ ہا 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 ہا۔ ہتھ نال بندہ بھن نہیں سڳدے تے کھا ہی سڳدے۔ کھاوݨ دا میں تے حالی نہیں کھاویندے۔ اے یاسین خان، اے حاجی محمد رمضان خان چانڈیا بلوچ، اے سارے اپݨے ٻیلی ہن۔